اونجا در آینش ساعتش موندگی دروش موندگی هر وقت میدرم خونه تو تنها حس میکنم. پدر من 20 سال نگاه میکردم همه دو بار شوهر کردم روی پدرم مرا پرتفته رفتن. پدرم میگه خیلی برای من شوهر نکردی، بعد مرگی من شوهر برو که تنها نمون. رفاقت بونی را تا همین قروز دشمن خود می حسابیدم. ای همه روزی که روز پستی دبدم مرا زنگ زد من میندار هستم فرزند پدر خود قبول کردم. و شما دل آزرده نگردید. من باوری دارم که دوستان شما، مخلصان شما در این روزهای که شما خود را تنها احساس میکنید شما را دستگیری میکنند. سلام دوستان عزیز، مخلصان و هواداران برنامه چهره آشنا. با درخواست زیاد شما این لحظه ها ما تصمیم گرفتیم که مهمان خاندان گلدانه علیارزاده شویم و چگونه که به همه شما معلوم بود چندی قبل پدر او از دنیا گذشت. راغ او آمدیم و این لحظه ها کوشش میکنیم که با او هم صحبت شویم و از حال و احوال او باخبر شده به شما برنامه خود را تهیه کرده باشیم. سلام علیکم. چه شما؟ ممکن است بینندگان عزیز این زمان ما در مهمانی انیخترش مهمانی خاندانی گلدانه بانو هستیم. ما ساختکاری نمیکنیم. ما قبلا با او گفته بودیم که ما مهمانی خانه تو میشیم. سلام خرسند هستم که همین روز تنهایی من شما تنها بله. بار دیگر سلام بینندگان عزیز و این لحظه ها ما مهمانی خانه آوازخوان شناخته گلدانه بانوی علیارزاده هستیم و سراول همدردی اهل گروه کانال توجیکان گروه و تمام مخلصانی که شما را میشناسند، دوست میدارن، احترام میکنن، همدردی آنها را به شما بیان میکنیم بنابر سبب درگذشت پدرتان که مدت طولانی بیمار بودن. من میدونم و برای شما نیز خیلی دشوار بود و چگونه این رو پس سر کرده؟ سلامت باشین. اولا خوش آمدید در خانه من. بسیار خوشحال هستم که در این روزی تنهایی خاموشی من رو تنها نگذاشتین، از حال درد من به خبر شدین. بسیار بسیار میندار هستم از کانال توجیکان گروه. پدرتون چی وقت بیمار بودند؟ چی بیماری داشتن؟ پدرم من داولین زدگی بود. بیماری فشار بلندی داشتن؟ بله. امی چشمش هم سوز نمیدید، پای روان نداشت. 20 سال خیلی جگه خوب بود. یعنی 2 سال آخر وزبین تر شدگی بود و بشیم نمیتونست گشته میبردم وای میکردم. موی سرش هم میگرفتم، ریشش هم میگرفتم، آبوزی میدر وردم گریه میکرد که مقصد من اینقدر آدمی نماز خوان پاکیزه تازه چند کرده قاری قرآن فرو وردگی چند شاگرد سبق میداد. اینقدر مهنتوی من در پیش دختر بایشید گناهگار شدیم که مقصد مرا آبوزی میدروری افته گریه میکرد. من به قطرش گریه میکرد و میگفتم که پدر جان من قرض فرزندی را ادا میکنم. در عائله شما برادر دختر نداشتید؟ نه برادر همه دختر هستین؟ 2 خواهر دارم، 2 اپا دارم. من از خانه آبادی خدشان قطعه. پدرتون با شما میستود؟ پدرم با من در همین میستود. شهر دوشنبه؟ بله. امی 2 بار شوهر کردم. پدرم دیدم یکی پدرت کسالیه کسالی گذارنده های مقصد مسافیده ای ترکته ای پیش من دور میدید. سابق شوهراتون نمیخواستن؟ امی 2 بار شوهر کردم ای روی پدرم مرا پرتفته رفتن دیگه نخواستم پدر و شوهر کنم. پدرم فقط میگفت که شوهر کو میگفتم که نمیگفتم که پدرم در مقصد شما در خانه این یا شما را خوش ندارن
مسافیده کسل گذرانده میگه که کسل گذرانده نبود. بله. بسیار دلم میشکستندم شوهر. چند ساله بودن پدرتون؟ پدرم سینمو 40 سالگیش بگیم همین گرفتار بیماری شدن؟ 40-45 سالگیش و این کسل در پیچیده خیلی محتاج دختر بود. من که دختر که بودم نگاه میکردم بسیار وقت گریه میکرد. من نمی آخران 2 سالی که ایمو ای تاقورا ایوانه بردارم میگفتم نمیتونستم و از این بود ای دستم که میغلطید. مادرتون چه؟ مادرتون؟ مادر من بیچاره یک بیقوت کسل اویم یک درمان است. مادر من خیلی یردم میکرد و وقتی میبرداشتم نمیتونستم برداشته گریه میکرد. من به خاطر پدرم گریه میکردم. خیلی اگر پدرم 20 سال خواه رفت، اگر 100 سال دیگه خواه میرفت من نگاه میکردم. بله، چون پدر این ستون خاندان است، سایبان سر فرزندان است و چون من میدونم که گلدانه بانو بسیار کوشش ها کردن برای تبابت کردن پدر خود. تمامی بیمارخانه های دوشنبه رو گشتند اما نتوانستند که به پدر خود دارو درمانی پیدا کنند و او شفا بیابد و مثل مرد، مثل جوان پسر گویم پدر خود را مدت طولانی پرستاری میکرد، نگاه و بین میکرد و من باوری دارم که دعای پدر رو گرفته است و در زندگی هیچگاه خار نمیشود. من کار میرفتم شب دیر میامدم، تویا میرفتم دیر میامدم، خواه نمیکرد. تا من خانه ندارم او خواه نمیکرد. انتظار میشیدم. اینه میخواد چارغانک میرفت در خوی میکرد. من خیلی میخمید در زمین. من خیلی دستم در نگاه میکرد چیزی بیارم. یکم پدر یکم چی میخورین؟ اوقاتو بردم نگویم که که بیام نیمی شب بیام نماز شام بیام عبید بیام که رفتم بجای رفتم توی یگانجا رفتم کار رفتم میبارم دستم در رنگ بودک نگاه میکرد میگفت میخورم بعد میخواد ما تو نیام و خواه نمیکرد. همین 20 سال نگاهبانی کردم شد با خیالم میگم که یک روز نگاه نکردم. هم خیلی که گذشت که خیلی موضوعیم علاقه تنها حس میکنیم. بله، خیلی سخت است. امروز که میآید پدر در خانه نیست. جگه شاید دیوان شاید ساعتش ماندگی های ساعت در نگاه میکرد آینه چه داشت آینه در نگاه میکرد که چه باید جا ریش مانده ده تاگ مانده چه با خوش رو نگیریم میگفتم که اکشه همیش دیگه جو میره که خوش رو گرفتم تازه گرفتم میگفتم میخندید گریه میکرد. اونجا در آینهش ساعتش ماندگی دروش ماندگی هر وقت میدرم خمه تو قطعا حس میکنم. پدر من 20 سال نگاه میکردم خیال میکنم که یک روز نگاه نکردم. من خیلی کرد خمه نو تنها همین قروز خدمه به دودر به اکا به شوهر به پدر حساب نمیکنم. پدرم گرفت خدمه خیلی تنها پر بالم شکستگی دیلم شکستگی خیلی حس میکنم. بله و شما دل آزرده نگردید. من باوری دارم که دوستان شما مخلصان شما در این روزهای که شما خود را تنها احساس میکنید شما را دستگیری میکنن دوست میدارن. همه مخلصان برادران خواهران میندار هستم که روزی پدرم گذشت ای تمام گوشه کنار ای تمام کشورها ای ازبکستان ای قزاقستان ای افغانستان ای ترکیه همدردی بیان کرد. شناسان برادران همش در همجا کار میکنن زنگ زدن SMS کردن در طریق اینترنت. ما همه میندارم خوشحال هستم که مرا در همه روزهای پستی تنها نگذاشت. آدم ها را نو پدرم گذشت نو حس کردم که من چقدر دوست داشتم چقدر دشمن داشتم. نو روی او برآمد. انسان دوستان اصلی خود را در روز پستی میشناسد
دوستان نزدیک شما، هنرمندان، دوگانه ها، همکاران ҳама آمدند ай در ҳама ман جنازه؟ миннатдорам. бародаро, хоҳаро, падаро, модаро, ягон одам ягон гӯшаи канорда намонд ки мара занг назада боша, мара ба тариқи интернет гап назада боша. ай ҳамаи ваё миннатдор ҳастам. бисёр шуда ҷавоб гардонда натонистам, барое ки дар қишлоқ будам. интернет баъди соат 12 кор мекард, рӯзҳона хушрӯ кор намекард, баъд меҳмоно қатъи банд буданд. бисёр шуда ҷавоб дода натонистам. ай ҳамаи ваё узри хоҳиш мекунам. ва анамун конфликте ки миёни шумову Рафоат буд, аз ҷое шунидем ки гӯё ки Рафоат Бону барои ҳамдардӣ назди шумо омадааст. ин овоза ҳақиқат дорад? бале, ман Рафоат шояд гапи мардум дарафт, чӣ хеле ки буд ки дар интернет мара гап зад, ман ранҷида будам. рости гап дига ман на ганда кардам, на хубош гуфтам, роҳи худамда гаштам. ман ҳамин рӯз фаҳмидам ки Рафоат чизе боша набошад қанати мара бардошт. рӯзи модари падарам занг зад ки ман омадестам, раҳи хонатон дар куҷост. гуфтем ки ҳамин занг задӣ, муҳимиш барои ман ҳамин омадагӣ ҳисоб. мара кадоме ки смс кард, занг зад, хиёл кардем ки хонаи ман даромад омад. ӯ шарт нест ки хонаи ман дарояд биёя ки ман ай одам миннатдор шавам. мара занг зад, смс кард. ай ҳамаи ваё ман миннатдор ҳастам ки мара занг, як смси вай барои ман як, медони як чӣ шид, як кӯҳ ворӣ миннатдор шудам ки дар пеши ман қадри ваё ранги кӯҳ баландай. ай Рафоат Бониам ман миннатдор ҳастам ки ман Рафоат Бониро то ҳамин қавс душмани худ меҳисобидам. ай ҳамин рӯзе ки рӯзи пастида будам, мара занг зад. ман миннатдор ҳастам, фарзанди падари худ қабул кардам. бигзор кадоми чизе буга, гуфтам ки ман ӯ вақте ки дар пастӣ будам, одамое ки наздики худам занг назад, ӯ ҳақ дошт ки меомад дар қабати ман рост меистод, ҳақ дошт. лекин наёмад, ман бахшидам, наёмад. лекин ман барои худам фаҳмидам ки ӯ кӣ будааст, ё кӣ будааст. душман қатъи дӯста на фарқият кард. бале. ва модаратон айни замон куҷост? намебинам дар хонаи шумо. модарам дар қишлоқ, хонаи қишлоқда, вале чила дар ҳаминҷа мегзаронам. иҷода ман танҳо, модарам танҳо зиқ мешавад. аз ҳамин хотир дарди ҳаманда. қишлоқда занако меёнам, ман онҷо ҳастам. як рӯз меям, як рӯз меистам, хонаҳоро хабар мегирам, бо мерам. айни замон фақат дар хона менишинед, ҷои кор намекунед? не, ягон ҷода кор намекунам. вале падарам ба ман васият кардагие ки, ба ман дуо додагие ки баъди марги ман чӣ хеле ки мара парасторӣ кардӣ, модаратро анами хел парасторӣ кун. нагӯй ки ман ай дунё гузаштам, то мақсад хонашин шав, хеле мара зидди санъато набудам. не, падарам хел, ман ҳамон рӯзе ки падарам азаш гирехт, бурдум дар қишлоқ мондум, тобегара истодум. падарам дуо дод ки бира айдин бикор шав. омадам, як рӯз истодум ки гуфтем ки хай ида бигзарона ба меёрам. яким азаш гирехт, ҳамон рӯзи бозор буд. рафтам, падарам дуоша гирифтам, гуфтам падар, ман имрӯз тӯй доштам, закас доштам, хай намерам. хел пахта қатъи об чакониста буданд. ҳамин хел қиблада нигоҳ кард, дуо дод ки бира ай пишти коро шаву, ман созум. дама падарам бағал кардам, гирия кардам. намерам, ман тӯй намерам гуфтам. гуфт ки не, намехел кард, мара хел кард, бира ай думи коро шаву. нахел оста гуфт ки ман ки гузаштум, гу васияти ман ҳамае ки корта давом биде, модаратро ранги ма парасторӣ ку. гуфт падарам дуо дод. баъд гуфт ки пешаямо як рӯз пеш бурданда, гуфт ки як дӯсти наздикам буд, мошинам қатъи бурдем. тарафам гуфт ки мошин бигӣ. ман як ду мошин фурӯхта будам, хона харида будам, фурӯхта будам. гуфт ки хонаи бисёра чӣ кор мекунӣ? гуфт хонаи бисёра. гуфтам хона харидам, пулна расид, мошина додам. гуфт ки инаи хонаҳоро буд фурӯш кун, мошин бигир. гуфтам ки не, оли намегирам, оли то соли нав. гуфтам намегирам. гапи мара намегирӣ? васият карда будам, падарам
اما وزمین شید گذشت بسیار بعد ماشین مدد لازم شید ماشین لازم شید نیفتم ماشین خیلی تاکسی فیرود کردم برای خدایش برای مرگ مرده چیزا در ماشین لازم شید خیلی کار ما بود کردم با ماشین خیلی باشه دیگه بله بعد برای همون رفتم 3 روزگی پدر من شام 36 گذراندیم رفتیم ماشین خریدم وصیت پدرم بود پدرم نمیخواست که من بیکار شم که برای علم کار چه پدرم من هم خیلی نگاه میکنم تا من نمیم ایتریزم ماشین مرا میدید او با خودش انرژی می اومد نه پدرم مرا خانه میدر و با خودش خواب میکرد همینقدر دستم در نگاه میگه که چی آورده باشه رنگ گودک بود رنگ گودک 40 روزه بله چون وقتی که شخص بیمار می شود مخصوصا کلانسالان مثل کودک به نوازش احتیاج دارند و دستنگر می شوند که فرزند چگونه با او خدمت میکند چگونه او رو پرستاری میکند و هنگامی که پدرتون بیمار نبودن قبل از بیمار بودن چی کسب و کار داشتن؟ پدرم 36 سال کارگر دولت بود گلابنی بوغالتر کار کردگی بود زل سکالت کار میکرد ارتل دا کار میکرد قریب 40-50 نفر زنان دا دستش کار میکرد بعد کسیر کار کردگی دا برگادیر پخته پدرم افتوب زمایی کردگی است بعد معلمات خودشون درس میدادن وقتی که درمان شد 20 سال 15 سال پیش درمان بود خیلی درمان میرفت مکتب نزدیک خونه بود معلمات خودشون درس میدادن الفبای نیوگان خط فارسی رو بله فقط معلمات وای میکرد درس میداد پیش وای سبق میداد در مسجد اذان میداد بسیار سبق آدم اسلامی بود پدر ما امی درد من خاک یکسان کرد پدر میگه که ای همه در پستانی من میگه پدر میگه نمیتاری پدرم بسیار مخلصان شاید در کامنتری ها می نویسم که گلدانه بانو رو پدرش گذشت و گلدانه بانو دیگر سرود نخوان در خانه بشین شما بنامین مخلصان چی گفتنی؟ و مخلصان گفتنیم که خیلی زندگی پس بلندی داره وصیت پدرم این است که مرا زیدی صنعت نمود پدرم گفت که من آدم اسلامی بودم مرا دو بار توی تماشا کرد مرا به شوهر داد گفت که من قرض پدری را تو قرض فرزندی را ادا کردی من به خوش خرسندی و سری بلند دو بار خانه دار شدم این قسمت تقدیر بود پدر ما وای کردم که مقصد پدر بیمار است این خانه در باید خودمون هر منطقه زندگی کنیم طاقه پرستی را انتخاب کرد من نخواستم که پدرم بچه نداره پرتم که ایدون بشه و هرشم بله به این خاطر بیبخت موندم شکرانه الله میکنم پدرم فقط نمی آخران وقتا میگفت که تو زلیخایی میگفت پدرم چی میگفته باشم خیلی میرفتم توی پوی میرفتم آرویش کردستم خیلی میرفت که تو آرویش نکو به آرویش هم خوش روی میگفتم ایزو دو دیستای مره میگفت ایزو نمیکشی میگفت که تو زلیخایی میدونی امیرم نامی تو زلیخایی میگفتم چند یک هفته میتاری بود با اوچه ما گفتم که چی باید مره قضا زلیخا میگم میگه هر قطعه میبینیم در تلفن جمع میکنه ای برا دفشا تو بوده که تو چی اومده پشتی در ایتاری چند بار پشتی در اومدگی بودن عاشقانه تو زلیخای یوسفا پشتی داری تو خیمه میزنن میگو همه گفش فراموش نمیکنم فقط مرا پدرم پیش مردن 1 ماه پیش مردن مرا زلیخا نام کرده بود بله. تو زلیخا هستی پشتی داری تو یوسفا خیمه میزنن نکی اینمی 1 سال آخرون به حد مرا زن میزدن که بچه های یوش مخصوصا زن سردودگی هم که باشه یوشن ایمه 10 سال
5 سال تا 20 سال معیده مرا زنگ میزد که متر میگیرم. من باور نداشتم. دخترم موی سرش درازه عقلش کتاه همه وقت فریب میخوره. انشالله ایجایس فریب نمیخوام. پدرم میگه که خیلی برای ما شوهر نکردی، بعد مرگی ما شوهر برو که تنها نمون. این قدر خانه و در من نگاهبانی کردم، چراغ خاندانی تو بودم، بعد مرگی ما شوهر که گفت وصیت کرده گه نیک نمیکنم. ما تمنا میکنیم که گلدانه بانو یگان مرد خوبی پیدا شود که سایبون سریو باشد، چون این روزها تنهاست و دعا میکنیم که منزل آخرت پدر شما آباد باشد و بهشت جاودان نصیبش گشته باشد. و میگویند پدر چون رهنما و یار فرزند، نکوخواه است و پیر کار فرزند. پدر باشد دیار مخزن پند، نگهدار جهان گلشن پند. تلاش کن که تو از مهربانی، پدر را باش چون پیوند جانی. پدر خوب است و خوب است و پدر خوب، برایت او بود یک شخص محبوب. دعایش گیرند در زندگانی، که تا گردی به دنیا فرد مطلوب. و ما باوری داریم که گلدانه بانو دعای پدر خیش را گرفتن و انشالله که در زندگی اویلوی نیست خوشبخت می شوند. پدرم یه 2 سال پیش یه طفلی آورده بودم، پای روان که نداشت، از خانوار جمعگیر کردم. من طفلی را دیدم دلم گنده شد. طفلیش 91 بار پوشیده، لباسهایش هم میبینم. حاضی خود من تنها تا پرش کسته ایست میگم. اولنگی گلدانه که خند میزدم میگشتم اون نیستم دیگه، اون چیده نمیتونم. شما دل آزرده نگرده. دوستان ما نزدیکان مخلصان با شما هستیم. همه لحظه از احوال شما کوشش میکنیم که خبر بگیریم. میندارم که از شما روزی خاموشی، روزی پستی مرا شما نپرتافتین. مرا اومده خاندانی من از زمین تا آسمانم میندارم. آدمایی که مرا زنگ زدن احوالی من با خبر شدن. طرف خانه رئیس ها زنگ دادن به همه ویو رحمت میگم که مرا تنها نمونده، مینداری خود را میرسانم. سلامت باشید. بار دیگر شما دل آزرده نگردید. زندگی ادامه دارد. زندگی مبارزه است، زندگی نبرد است. باید که مثل مرد باشی گلدانه بانو. این روز به سر همه می آید، به سر ما نیز می آید. بینندگان عزیز، با امید سلامتی، خانه‌آبادی و خوشحالی روزگار شما با شما خداحافظی میکنیم تا برنامه‌های دیگر.